سلام سلام ذكر رحلات تخاتلتي علنا سمتكل نقولكم إيرتران حواتين أعاتين أويشتنا وصاين تقمطو سلاما فقرن تعنا قسانة يمنيلكم اتقول لجزي كباهم زرغ بزرلخو تسفان مورالن حابون نحن اتتوبني هناتن رئيتون كيمز جنكم حل فايدلن أبزا جانل زيا حدش زخونكم سبات سابسكرايب بمقبار تخاتلتي نزي جانل نغتكونو بخبري نعدمكم كم تلمود كل جزي كنتك اسن كنت سن كلنا إيرتراونت كل جزي قبل بنايكم صبر زين دمالو سلسته نداد السعنا مراخب أبي أحمد تتحيزن قداين زي تنقر كوينو له نعين نقولين زاد حنا نقن إيرتراوي على سدة أنا تجارب ما دوي لكو عرحوني موتى لخبت إميت حجوزني إلى كل من كان لخوكو من عادسي إنهم أبي ونكو تليفون ترديك سامريتي إيرتراو جن إسكاب جداي مت يمكن ناي بنزين كيبولو دخي منا كيبولو حسابيو أبي نفت أنا تقرأ تنبع على تفل كيبولو جن سامري حق زوم بزمت يوم جداي مت حق زوم إذا المساي فقورون دابا فقورون داششة فقورنا جن زقلا جن حق زاني لين جن عجت أي بدن ما تعيد سوم سنبت كل حق زاني إسكاب سنبت أنا مقول أنت خن ولا كل موت ترديك سامري سلازي I love you so much إيرتراين I love you I love you دقاقي ما بتعمي نقوالي زاد حون لإيرتراوي إمسامري عسرت تتعوتي مزيوم مبزحتهم تريفهم كان محجوين كمز تريفهم أب كينيا كان محجي أب أوغندا كان محجي بساوث أفريقيا كان محجي أب قلها قرب السودان كان محجي كمزيوم تريفهم لحتى إلى عالم مرة تتزارياتك نهجرة وردتي بيكز عرق أنا هجرة وتصنع أبزيم تخي زر سناي تقول جزء لخي زر مرجم يزبحل زر سناي يكون زر مرجم يدبحل زر سواي يتو صمد زين يرجفون إحنا حزب إيرتران حزب تجرين أب سلام كي ينبر كي يتحقق كي كايد بسنك حوحة نقدف ينبر بسنك خالي تفعلي ينبر سلام نعفمكم سلام زحمة عندي هاتبو دهلاك حفتي كم يمسيخي سمار حفتي كم يمسيخهم زاوية مسكن بدعمي إيموشن كوينة دلوخ سوري يتحزو لي دون ألبات أبكستي عاتي اللوخ أنس دهلاك حفتي إذا تقابروا تصبقوني جين كم دقاون تولوخ أعتبالكم تصبقوا دهلاكي أنسي أدامسي أدقوا عليا معي حجي أنا مسؤول من الزمادة قالي كون أنت سمعين تزارب زلوخ نعوجين حدا حتو تهدك حتو دل مني مشين كعبي اللي السخان سانتا فعليكم دهم دلوخم بحسابكم دلوخم لا بحنساينا طليان نيرنا نخرنا دمتينا بحسب لهم حجب حال ريليشن شو لهم أي تفعل لهم من دلوخم لا زاور حزي عينا قرب قرج أو تشاولنا مو خمسة تجبرنا سايبلكون أنا مارس بالبادي عزي دوي لا خمسة مبالاسي قري مني قرب شوكوين تاريخ ممر اليوم هذا سند قد كاب قدام هيدا حراي بتناي تمال كاب ألوف تاريخهم كند زمهر حجونا لو قدوالهم يفحروا علم الحالمون زي كون كبري حلنا عباي هذا زغلل بحري دمو مسيدنا يوم كاب تنكب نبري عباي ربوا حديرا يا عمري عندنا شعبية خمتنا ايتمال عندنا شعبية خمتنا ايتمال فيرا ملك عالسي وغانا يترقستي كابولة يرينا ريابوتا ترستي زمتت يجلو بقاتا ينا غسديو كمت ماي بقلتا زمتت يجلو بقاتا ورستو عرارس عندنا شعبية صبر زين دمالو سلسته نداد السعنا مراخب أبي أحمد تتحيزن قداين زي تنقر كوينو له تقادا لاي قبر ميكائيل قرما يستباحله عبد بيت ميديا مسبيني أم قال محتات اندا قبره كسك فريو تحتو سلزة قدستني تخطاتي تقادا لاي قبر ميكائيل قرماي بإرترا خنوتو أفكيدو لنا يوم سبولو بنيام ماس يبلو أبس كفتاري له ممر أبرها تغلو مبري هبو والله ناي زقوداي زي كما يسمدود عن نخوم زي تزي كوينا سمدود عن معازي كخوين زبلو تتونا له عشان تقرأي هتسقم والله زي مفتحي إذا زي يقولوا انتاي كوينو يلو زي الهزبي كم سمع زلنا يمسلن نعمت نايلة هذا حصلت له نمتاي بإرترا زياتو كلهم أغلوة المنتاي بإرترا زياتو زبل
ሕቶታት ይለዓል ኣብዚ ክንክርዮ ዝግበአና ክትወጡ ከለካ ገዚእካ ኢኻ ተእትዎ ክእትዎ ዘለዎም ከዓ ናይ ተጋሩ ነጋዶ እዮም ስለዚ ናይ ተጋሩ ነጋዶ ገና ካብ ኢትዮጵያ ዘይተላቀቁ ዳርጋ ብምሉእ ሃፍቶም ምስ ብሔራዊ ባንኪ ኢትዮጵያ ዝተኣሳሰረ እዩ ዘርፎር ሓደ ነገራይ ናይ ትግራይ ብኤርትራ ሎማዓንቲ ዝኾነ ምንቅስቃስ ተገይሩ ብፅባሒቱ እዚ ሃብቱ ገለመለ ሓደ ነጥቢ ክረአ ዘለዎ ማለት እዩ እዚ ትፀገም ዝኸውን ዘሎ ምስ ዓዲ እዚኣ ዘለና ምትእስሳር መልክዕ ስለ ዘይተሓዝናዮ ይበል ንምእታው ወይ ንገለ ዝክልክል ስለ ዘሎ ኣይመስለንን ተናእሰ ሰዓት እዚ ዝክልክል ዘሎ ኣይመስለን ኣነ እንተዝኸውን ንቢንያም ካልእ ሕቶ መስዓብ ኩሉ መንግስቲ ኤርትራ እኽሊ ብወደቡ ከኣቱ ከም ዝፈቐደ መረጋገፂ ኣቕርብ እንተይልዎ እኽሊ ዝፀዓና መራኸብ ናብ ወደብ ሞፀግዕ ኤርትራ እንታ ኣብያትካ ንገረኒ ይመልሱ ነይሩ እዚኣ ንለባምያ ግቡእ ዝኾነ መልሲ እዩ ደቂ ኤርራሕላት እዛ ክልል እዚኣ ክሳብ ሕጂ ኣብ ትሕቲ ኢትዮጵያ ክሳብ ዝሃለወት ባንክታቶም ይኹን ኣታዊኦም ይኹን ወላቲ ዘለዎም ገንዘብ ባጢራ ማለት እዩ ናይ ኢትዮጵያ እዮም ዝጥቀሙ ብኤርትራ ሃገርና ክመፁ እንተኮይኑ ገዚኦም እዮም ዝእትውዎ እቲ ዝገዛእ ኣካል ከ ሃብታም በዓል ትሕዝቶ ዝኾነ ወፍሪ ክገብር ዝኽእል ንህዝቢ ትግራይ ኢሉ ደይኮነ ንናቱ ረብሓ ንኽብል ወፍሪ ይገብር እዩ እቶም ሃብታማት ዝበሃሉ ሰብ ትሕዝቶ ተጓሩ ኣበይ ኣለዉ ኩሎም ናብ ኣዲስ ኣበባ ከይዶም ገሊኦም ከዓ ንደገ ወፂኦም እዮም እቶም ነጋዶ የለውን ሓደ ክልተ ክህልው ይኽእሉ እዮም ናቶም ባንክታት ከዓ ኣብ ትሕቲ ኢትዮጵያ እዩ ሓንቲ ክገብሩ ይክእሉን እዮም እታ ክገብርዋ ዝኽእሉ በቲ ኣቐሚጦሞ ዝፀንሑ ገንዘብ ናይ ካልእ ሃገር ባጤራ ብእዮም ክጥቀሙ ዝኽእሉ ኩሉ ናቶም ባንክታት ምስ ናይ ኢትዮጵያ ባንክታት ዝተኣሳሰረ እዩ እዚ ንጹር ክኾን ኣሎ እቶም ስለምንታይ ናብ ትግራይ ሓገዛት ዘይመጽእ ወይ ከዓ ብሃገርና ንግዲ ዘየካይዱ ዝብሉ እዚ ክውዎ ፀንሑ መብርሂ ንጹር ዝኾን ዘሎ እኽሊ ዲኻ ናብ ትግራይ ክትእቱ ዲኻ ደሊኻ ገንዘብ ኣለካ ትሕዝቶ ኣለካ እቲ ዘለካ ባንክኸ ምስ ንስኻ ሓሲብካያ ዘለኻ ብኤርትራ ሃገርና ክእትየ ትብሎ ዘለኻ ክሰማዕ ይኽእል ዶ ስቕልካ ደይኮንካ ስለምንታይ ሓገዝ ዘይመጽእ ስለምንታይ እኽሊ ዘይመጽእ እንዳበልካ ካብ ንህዝቢ ተታልል እቲ ሓቂ ንህዝቢ እንተትሕብሮ ኣይመሓሸን ካልእ እውን በዛሕብረና ፀንሐ ሓውና ኣወል ስዒድ ሰለስተ ነዳዲ ዝፀዓና መራኸብ ናይ ኣብ ኣሕመድ ተታሒዘን ከም ዘለዋ ሓድሽ ሓበሬታ እዩ ዝበና ዘሎ እዚ እውን ጽቡቕ እዩ ኣብ ኣውያት እዩ ዘሎ ኣብ ቃንዛ እዩ ዘሎ ወላ ኣብቲ ዝሓለፈ ድሮናትን መቃየር ናይ ድሮናትን ብሃገርና ንኽሓልፋ ኣብቲ ዝሓለፈ ተዓዚብናየና ኣብቲ እዋን እቲ ብዙሕ ዝጨኒቑ እቶም ከደምቱን ሰዓብቱን ከዓ ምስኡ ብዙሕ ተቐንዘም እዮም ንዓይ ንጓለኝ ዘድሐነኒ ግን ኤርትራዊ እዩ ኣብ ስደት ኣነ ተጋሩማ ደው ኢለ እኮ ኣድሑንኒ መውተልኩ ብጥሜት ሓጉዝኒ ኢለ ክልምን ከለኹ እኮ ምልዓት ኢሎምኒ ኣብዮም እኮ ተሌፎን ትረዲክ ሳምሪተይ ኤርትራዊ ግን እስካብ ገዛይ መፅኦም ግን ናይ ቤንዚን ከይበሉ ደኺምና ከይበሉ ሕሰብ እዮም ኣብ ኢለን ፈጠና ትግራዊት ነባዕላ ትፈልጥ ከይበሉ ግን ሳምሪ ሓጊዞም ዝመፅኦም ገዛይ መፅኦም ሓጊዞም እተን ምሳይ ፈቆዱ እንዳባር ፈቆዱ እንዳሸሻ ፈቆዱ እንዳገለ ዝኮላ ግን ሓግዛኒ ኢለን ግን ዕጭጫ ይበለኒ መጻይቶም ሰንበት ከሕግዘክ እስካብ ሰንበት ከዓነ እንኳን እንተ ክንበልዕ ክንመውት ትረዲክ ሳምሪ ስለዚ I love you so much ኤርትራውያን I love you ደጋጊመ ብጣዕሚ ንጓለይ ዘድሑን ለኤርትራዊ እም ሳምሪ ብጣዕሚ ሶሪ ፅልእኒ ወላ ተጋሩ ይፅልኡ ንኽነግረካ ኣይፅለኪ ዘረይፅለኪ ሓስቢን እነና ኣይፅለቅም ውላድ ከቢድ ብጣዕሚ ከቢድ ከውላድካ ከዓ መን ኣለካ ሳምራዓት أنا بجي مثلا نقول لا دي مش حاسوك إن هزوي ده حاسي ترى ديكي أبغى والي دورين خير كله والي أنا عايز أعلو كله حامي ما وفانس ما يقبل الناس والي تقرأي مثل عي ما يقبل الناس ترى ديكي حاجة عاجي كايبني حاسوي صغلاني عبد خي لك عبد خي تحجزي عواسي تحجزي نعي حجزي من اليوم للسنة أنا الجنة أنا وأبو سامر حتى تقول نعي حجزي أنا بارم قدفي أسرع قدفي يا بي قدفي ናይ ብሓቂ ኤርትራዊ ዜጋ ክብሪ ይግባኣካ እዩ ክቡር እንዲኻ ኣብቲ ዘለካ ክብሪ ብዕዝፍታት ክብሪ ይግባኣካ እዩ ብልውና ብልግስና ብሓልዮት ብርህራሄ ንደቂ ሰባት ምሕጋዝ ዜናቱ ዘይደሊ ኮታ መግለፂ ይብሉን እዛ ክትዛረብ ፀንሐት እንዳነብዐት እንድያ ዝዛረብ ዘላ ትግራዊት እያ እቶም ደቂ ዓዳ ኣይሓገዝዋን ኣብ ግዜ ፀገማን ኣብ ግዜ ሽግራን ካብኣ ሪሒቖም ቁልሕ ኣይበልዋን እቶም ነዛ ትግራዊት እዚኣ ዝሓገዝዋ ኤርትራውያን እዮም ዝኾን ዘለዉ ንዓይን ንጓለይን ዘድሓነና ግን ኤርትራዊ እዩ
نتغارو دك عدا مالتيو نخدحنوان نخحجزوان دويلاتلهم بتيمت يموتلخو حجزوني انت بلتهم مقبل أبيما زقدسلا تغراواي سينا مالتي أحواتنا نزا سبزيئة كحجزوان كله تغراويتي سلزخونة يكونن انتاي دا سبعاونت زبهالو رهرهي لوهنا اتسأنحنا متحقا سلزخونة تغراواي يخون سدناوي يخون ود خالق زيغا يخون بزي قدس تأمين تيلكا تتساقيمن تيلكا سب سلزخونة ود سب سلزخونة نخد حجزو تساقم دل يكونن ازي متحقاس كا بهلنا سلزخونة ازا اقوال زيئة اندانا بعد تمسكر يازلا اتوم دك عدا اتوم توغار خا انتاي بلوا سلمنتاي نايب ايرتراويان تقرب لخي مقبل ابيما محجاز ابيما تقمت لهم مصيوم سلمنتاي مس ايرتراو زيغا تقرب لخي نحسبمو اب غزي صقم كان اب غزي شجر كان زي حجزكا كما حلايخا تمثيلو كزاربن كله يحرقيو دويلن خلي تغارو ابنك علي دك شارن يرمى بخايس دويل لهم نعوب تفل صابري ابعدي صواسي قرشن 65 سنتيم نبرتيو كيفلطو وقع قرشين حانت قرشين 65 سنتيم باوند نعاسينا قولعت اي ميت لني زدول كسبيلن دويل لمسي ጭራሽ ክልምና ሰቂና ይለምስ ከኦንላይን ወጽም ንዓይን ምንታን ንኸይ ሕጉዝኑ ማለት ተረዲክ ሳምር ሓፍተ ወይ ንዓይዶም ድዒ ከምዘይ ረኽቦም ገይሮምኒ አይ ዶንት ኖ ይፈልጥኒ ኤርትራን ሽዕግ መጽዮምኒ ሊድል ዝበሃር አለ ሱፐር ማርኬት ነበርቲ ከይፈልጡ እዮም ሊድል ወሲዶም ካብ ዝደቃቀስ ካብ ዛ ዓበየ ስፌታ ገይሮም ለይ ማይን መብራህትን ሰሙናዊ እየ ዝኸፍል ማይን መብራህቲ መሊኦም ለይ መብራህቲ ታክቱ ለይ ማይ ውዒ እዚ ሂተር ዝበሃር አለ ሞቅ ገዛ ترديك سامرتي يرتراون عي كم زي ترديكي كابزنا على سي انت مخول انا حجزي رايو انا خلي انا نيرتراو خصارف حجي يرتني سامري حزب ناي حزب قصلايو ترديك سامري تديفاتو لحواتي ام مانم انا تግራይ حماق كوص حيدلن ولا يرتراون حماق كوص حيدلن ግን انا دي قدميا نعي ونزي كونك سامري نغوالي مش الحزبي نقولي كميا نقولي أنا زحسب قولي تجيبا أو تصبغ درجة مسوي حواي أنا بدحيو نهزبي كمان حجي صار تايلني حزب خناط قتل خم يجرك إقي إرتراو أنترنتون نقولي من الحين لي إرتراو بخنا الحين لي كابت ميت سامر حفتي يرجعني نحيد بتقول يرجعني نعي حجي سب عبد ما تعيد تعرفون يوم عبد ما يزوع على يمسكلاب وعلى أكل لولي تبحر لا بس حتى لو عزم ترديكي يعرفون يوم متيم حزب خناط عندها موتة حزب خناط شوف لكي مش إيرتراوي نعين نقولين زاد حنا نجن إيرتراوي على سدة أنا تجارب ما دوي لكو عرحوني موت الخبط إميت حجزني إلى كل من قال لكو من عادسي إنهم أبي ونكو تليفون ترديك سامريتي إيرتراو جن إسكاب جزاي مسيم جن ناي بنزين كيبولو دخي منا كيبولو حسابيو أبي لنفت أنا تجارب تنبعات فل كيبولو جن سامري حجزهم بزمسيم جزاي مسيم حجزهم إذا المساي فقود وندابر فقود ونداششا فقود ناقل زخور لاقل حق زاني لينقل عجج أي بلن نزي كم زقبر نزي جوا هزبي نزي تأمية زعنقل نزي تتأقمي زحقز هزبناي أبتزح حلفه نزي هزبزي أتقلمكمو زيناتو هبكمو يخم انتخونا جين إيرتراو زيغا ازي زخون دولو أشنكاي اتوم دك عداسي اتي زولدلا تقراواي أشنكاي كحقزاسي قحيفواي كمزي زقبر لكا حبرتسب كتو مسجون يزل كامبر كتصرفو يبلكان كتنا أوسو يبلكان زينة تخطبو يبلكان تي قبل عليها سناي يسرحو انت زي قبر كارلو كتنقرلو علكا سب آيا تقراوا يزغون دلو أبزون بعلات حبرالا نسمع آيا حسويو زولاد ذات نسك قريفك خادم كارلو أمك أتقراي ودع عدي تقراي ودع عدي ودو خصومي حجب بوالي نعي نمرت جرمن فلطو ام أبو والي ودع عدي قريفك خادم كارلو اتي إرتراو تمان تصرفية زمرك جن نعي عيفت أني تيغنكم كحامد على العيلو سامر حفتي كحامد على العيلو ساكو زبرا نقول إيرتراو نعي كم يعني إيرتراو تصرفه كم يقول سامر حفتي قلوا فينا جرمن أبز عد متى مش لسامري يوكي متى أخوتي الكوينة مالتي بدعم بزح شكر حليفة أبز معلو حميمة مع أوبراسين جرب زعد مساعته خو مالتي أبز إجري كم تخلو خسي حاسين واقعني خن قوي مالتي زي حازي لقو قوي بلاش كحزو خناي فرنسا تقوي خينتنا بحر نخ تقوي مالتي أنا إجري توقع عسي تدم روجي يصليمو حجي كوات الله ويلهم تدم ترديكي عاوسي صوم قاليم في الصوفيهم مسلفي أنا بسامة حتى يتفضل خي بزحت قاري زفلت أنا بزحت كم أخي أنا ود عدي بالطعم يزبي تفلت إيه بزحتني أنا بزي تقاري زفلت أنا مالتي أنا دوي لندن بجهان ردعاني بقى فليس قاليلين ما نمت قريت المسألة لا
ኤርትራን ደቂ ሰንዓፈ ግን ሓጊዞም ኣይፈልጡን ይጥይቁኒ ብሰብ ተላልዮምኒ ካብ ሆቴል ክወፁ ከለኹ ንዓል ሻንጣ ሲእነ መትሐዚ ክራውንቲ ማለት ውፅእ ተባሂለ ካብ ሆቴል ተረዲእኪ ሓደ ወዲ ሰንዓፈ ደው ኢለሉ በቸኸና ሓግዘኒ ከምዚ ኮይኑ ቆልዓ ሒዘስ ውፅ ኢሎም ኢሎም ሰምራ ሓፍቲ ኣይፈልጠኒ ይጥቕምኩት ኤርትራዊ ክልተ ሻንጣ ገዚኡ መፅኡ ናይ ታክሲ በዓል ከፊልለይ ናብዚ ሆቴል ናብ ዝገዛ ተዋሃብኮ ናብ ዝምፅኒ እማጅን ሕሰብ እዮ ኣይፈልጠኒ ይጥቕምኩት ሰብዚ ወላ ሓንቲ ይኾንኩን ንዑ እቲ ኣቦ ወዳ ንሱ ዘይሓገዛ እቶም ደቂ ዓዳ ተጓሩ ዘይሓገዝዋ ምን ከም ዝሓገዛ ክትሕብር እያ ፀኒሓ ወላ ሕጂ ደጊመ እውን ኤርትራዊ ዜጋ ምስጋና ይግባኣካ እዩ ምክብባር ፍቕሪ እዩ ሓልዮት እዩ ሓይሊ እዩ የማዕብለካ የንቃሓካ እዩ ነዚ ከም ዝገብር ሕብረተሰብ ክፅርፍዎን ከለኹም ዜናቱ ክትብዎን ከለኹም ኣብቲ ዝሓለፈ ተጋጊኹም በሉ ሕብረተሰብና ረኣይዎ እተን ምስኣ ዝኸዳ ዝነበራ ኣብ እንዳ ሽሻ ይኹን ኣብ እንዳ በራት ይኹን ኣይሓገዛን ወዲ ሰንዓፈ ሓጊዝንያ ክትብል ፀኒሓ ወዲ ሰንዓፈ ኤርትራዊ እዩ ወዲ ስመራ ኤርትራዊ እዩ ወዲ መንደፈራ ወዲ ዓዲ ኋላ ወዲ ባረንቱ ወዲ ሰነይ ኮታ ወዘተ እቲ ልክስናን ምትሕጋዝን ባህልና ስለ ዝኾነ ምሰና ፀኒሑ ምሰና እውን ይጓዓዝ ኣሎ ብዙሓት ተጓሩ ኣለዉ ብኤርትራዊ ዜጋ ዝተሓገዙ ኣለዉ እዮም ግን ከዓ ኣብ ክንዲ ዘመስግኑ በቃ ነቲ ኤርትራዊ ዜጋ ከፀልሙን ክፀርፉ ዝውዕሉ ኣለዉ እዮም ምዚ ሕብረተሰብ እዚ ከዓ ሰላም እንተበልካ ትኸስብ እምበር ኣይትኸስርን ትምዕብል እምበር ኣይትደንቁርን ጽቡቕ ተግባር ሰናይ ነገር ልክስናን ምትሕባርን ትመሃር እምበር ዓሻ ኣይትኸውንን ብዝኾነ ግን ኩሉ እንድያ ገሊፃቶ ምስ ከምዚ ሕብረተሰብ ሰላም ኣይድልየናን እዩ ክብሉን ከለዉ ብጣዕሚ ዝገርመካ እተን ካልኦት ተጓርኸ ኣብ ልዕሊ ሃገርና እንታይን ዝብላ ንስማዕ እየን መጀመርያ ኣቲ ናይል ክትበሃል ዋላ ስመኒ ክትበሃል ኣብዚኦም ፅኺ ዘርኢ ሰናይ ክትብል ገ ዘለኺ ዘርኢ መርገም እዩ ዝብሃል ዘርኢ ሰናይ ኣይኮነን ዘርኢ መርገም እዩ ድብሃል ዘስዋይ ኢቱ ጽምዶ ዘይንድጉፎ ንሕና ህዝቢ ኤርትራን ህዝቢ ትግራይን ኣብ ሰላም ከይነብር ከይተሓቋቆፍ ከይከያየድ ብሰንኪ ሕወሓትን ህግደፍን ይንበር ብሰንኪ ካልእ ተፈላለየ ይነብርን እቲ ጽምዶ ናይ ኩልና ረብሓ እዩ ንህዝቢ ኤርትራ እውን ረብሓ እዩ ንህዝቢ ትግራይ እውን ረብሓ እዩ ናይ ሓባር ፀላኢ መፀና ኣሎሞ ተፀሚድና ክንፀንሕ ኢና ሓደ ዘረባ እዩ ኣብዚ መፅኹም ንኽልቲኡ ህዝቢ ክትፈላለዩ ከምዚ ንህዝቢ ክትዕሽው መን እዩ ኩናት ዝደሊ ናይ ህዝቢ ኤርትራን ናይ ህዝቢ ትግራይን ኩናት እንትሕር ዝደሊ ኮይኖም ዞም ሰባት እዚኦም ትማሊ ኢሳያስ ምስ ሸውዓተ ሃገራት ተላፍዩ መፅኡ ከፅንተክን ከሎ ኣብ ጎንኹ ኮይኑ ትግራይ ትዕወት እንታይ ይበሎም እንድሕር ኩናት ዝደሊ ኮይኖም ምስ ህዝቢ ትግራይ ደም ንላጋገስ እምበር ደመይ ንፋሰስን ኢሎም ሓሪኖም ኣብ ጎንና ኮይኖም ዝኸፈልዎ ዋጋ ረሲዕኺ ምስ ንብዓት ዘርኢ ሰናይ ተደምረና ኢሎም ህዝቢ ክዘፅምት ዝነበሩ ኮይንኪ ሕጂ ለባም ትጫወተለኹ መን ይኸስኽ ጓለይ ተሓፂብክ ከዘይ ትድቅሲ ስለዚ ኣይትሓስቡ ኢኹም እቲ ዘሎ رابحنا أني شعبي أبو رابحه نحوحة والرابحة وزت صم رزيس رابحنا إلكم أفكم كحيسكم سقزي توللنا وتزيك كون نقدر تمصو يا أي برجرنا حمود دليت فتحس كوينات نهزب إرتران نهزب تجرين كوينات أمز دليو كوينات كوينات يبلت صديو كوينات كت مال نيرنايو علم عينة صغير تختري إننا نكلب بسلستم إتنسوس ساندقرته تعاسينا هزب تجري كتشف شافن كله وتم أنكو أقولنا خوينهم واجز خفلو زم سبعة زيامية حجي وتناي بحق إن هزب تجرين نهزب إرتران صمد أيو بقى تزحلفه وحيزي سد يلوم سي سلام غيره نخيني بيت ندلاي فتحي وانجلين يغيركم نهقد في سلة تحفظ لكم نحن عايزين نسعركم زلنا سلازي زخون يكون مسهزب مسهزبي تصل اللي ويفلتن أنا إحنا خنصمد وأنا إحنا زخون نقدر نحرك نكبر كوينا نحنا برجرنا حمود نقيدمي تسلفنا الأنبر برجرنا حمود نقول نقديفنا برجرنا حمود أوانجيلنا إنه جبر نقدر يدله برجرنا حمودو كينج برجرنا حمودو بتكبر حونت زرقين كنبع زنبعه بسلامه وصرف يكون بزول عقمو أقولنا خاينو نهزب تجري واجا زخفل قلب تكبر برجنا حمود ينبع شعبي هيكون حجي وتم تماري كنت صنت زر صناي زر مرقم زيسي حرنت محمد شمليان زت أنا تنتدي أفكم طيقوا ومبر نحنا نيرنا دينا لأن يزخون كم مش حماق زمن يزخون كم مش حماق زمن زر صناي زر مرقم سي أبزيم تبللنا اللخي أرح فري حفارو انت يمسيكم هزب زي قتيرو خمزي زبل سنتاي لكم كان وتوب بقى ما انت خبرنا تقصنا دلهم سي سوق زيتولو تستركم كسوق زيتولو زر سناي فتاو هزب تግራይ ኮይኑ برجنا حمودو ግን ጸلأت هزب تግራይ ኮይኑ خم تقربوا ወደለኹም ዝقبلكم يلن حسوتو مخانكم እዙም እንደዚህ حق خمز يكون انا نري ናይ بحق ጽምደ ተኾይኑ ናይ بحق ተኾይኑ أسمران مقلن زلو هزب رخبوه أبدو زلون هزب معشوا الرخيكم سؤالكم منيكم ما قال نسمران زل هزبون الرخبوه
مقلو عنا أسمرا خنحدر أسمرا وعنا مقلو خنحدر كفتو وتدب السودان كويدهم صمدة ولنا نابكال إن عفر كيدهم صمدة ولنا أوزينا يكوينات قوس أمبرنا السلام يكونن تمالي من إسا يولعو هزون من إسا يكتطفو أمبر نسخم تمتصوى سلاما نسخم تمتصوى فقر يلا سلازي سلامنا هاقونا يخو أوزي هي صلاتنا قتلتنا حررتنا مسيخس نتوم فتوتنا زنورو أقولنا زنورو توم مسوقت زخوف لنا ختونجلي أي تخونيا نايل دخت بهالتي قرية تركبكن عخنا قرية أطفال بعد زي حجي نهزب حليت هلوا دخون يبلع نهزب حليت انت زلوا نزي ناي سلام تمدو أي مريض أقوتون ناي كناتيو أي مبلوتون اتي كنات زلوكو من مخانو نفلطينا نحنا إريتراويان حجي ديكوني كاب قدم كاب تنتي دليتي سلامينا نسلام مزمبرناينا انت خونجين سمعوا قربيت سلازيبلنا كنات مريضون حالتنا عدغي انت زلوكي حالتنا هزبغي انت زلوكي اتي بتميز موزلو بتميت اساق زلو هزبغي بزعبو انت الزاربي اي محاشن وين هزبغي انت تحجزي اي محاشن كاب نزر سناي مصرافن كاب زناي سلام صمدو ناي كناتيو مبالن اتا نيشتي نجر نهزبغي حجزيو نحناكو كنات بهلاو صوتنا ديكوني متحجاز لكسي لوهنت زتتصقمه محجاز ازي بهالناكو ازي ديكون انت حكي اتا قال عدخوكو كتقولصو صنيحيا ناي إريتراو زيغا بهرياتون لوكسون حاليتون قوليصاتيا نسخم بجكا مفكارن مصلامن كالي سلازيبلكم نخلهم تغارو زيكونكو اتم زصلمون زحسون زلو نعومي ازي ناي سلام صمدخا اتقندي زتقم نعاخمي اب هاجرنا صقم يلن كمزي اب عدخم زلو ህዝብኩም ብጥሜ ዝመው ዘሎ ስርቅን ምድንጋርን ፍግርናን ነዛ ቴሌፎን ንኽሰርቕ ኢሉ ህይወትካ ዘሕልፈካ ኣብ ሃገርና ከምኡ የለን እዚ ኣብ ዓድኹ ዘሎ ፀገም ቅድም ንዕኡ እለዮሞ ድሓር ብዛዕባ ኤርትራዊ ዜጋ ክትዛረቢ ፈትን ኢኺ ነዞም እንደ ሓንጀመንጂ ከምዚ ዝሕግዝዎም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ሓልየ ዘለዎም ገይሮም እንዲዮም ዝርእዎም ዘለዉ እዞም እንደ ሓንጀመንጂኮ ጸላእትኹም እዮም ፈተውትኹም እንተዝኾኑ ክጸርፉኹም ይውዕሉ ኣለዉ ኣቶም ጠላማት ኣቶም ካሕደማት እንዳበሉ ይጸርፉኹም እዮም ዘለውኮ ካብዞም እንደ ሓንጀመንጂ ሓደ ካብኦም ዝሓዘትያ ትመስል ዘላ ካብኦም እንተ ሒዝኪ ደቂ ዓዲኸ እዮም ዝኾኑ ዘለዉ ገሊኦም ደቂ ደርጊ ስለ ዝኾኑ ወዲ ሃገርኪ ኢትዮጵያዊ እዩ ተጓሩ እውን ኣለዉ ኣብ ኤርትራ ሃገርና ተወሊዶም ዝዓብዩ ስለ ዘለዉ ንሶም ከዓ ደቂ ዓዲኺ ደቂ ሃገርኪ ስለ ዝኾኑ ኣሕዋትኪዮም ዝኾኑ ዘለዉ ሕብረተሰብና ግን ከምቲ ንስኹም ተሓስብዎ ዘይኮነ ብተግባር እዩ ዝሰርሕ ወላ እንተሓገዘ እውን ሓጊዜ እንዳበለ ኣብ ማስ ሚድያ ኣየቐርብኒ ጽቡቕ ግበር ንማንም ስለ ዝኾነ እንታይ ይሰርሕ ኣሎ እንታይ ይገብር ኣሎ ንመን ይሕግዝ ኣሎ ጽቡቕ ገይሩ ይፈልጥ እዩ እዞም እንደ ሓንጀመንጂ ዘድሕንኹም እንተኾይኖም ፀገም ዘሎ ይኮነን ጽቡቕ ከድሕንኹም ተጸበዩኹም ከይተጸበኹም እንከለኹም ናብ ኣዲስ ኣበባ ከይዶም ስለ ዘለዉ ድሓን ተጸበይዎም 10 ተጻወቲ መጽኦም መብዛሕትኦም ተሪፎም ቅድሚ ሕጂ እውን ከምዚ ተሪፎም ኣብ ኬንያ ቅድሚ ሕጂ ኣብ ኡጋንዳ ቅድሚ ሕጂ ኣብ ሳውዝ ኣፍሪካ ቅድሚ ሕጂ ኣብ ገለ ሃገር ኣብ ሱዳን ቅድሚ ሕጂ ከምዚኦም ተሪፎም ልሕተ ኢላ ዓለም ሙሉእ ተተዛሪባካ ንህግደት ውርደት ቢከዝ ዕርቃና ህግደት ወጽእ ማለት እስኩም ሎም ሕጂ ሓደ ኤርትራዊ ተቢሉ ሰይኻ ትብል ምን ክዛረበልካ ቢከዝ ንሕና ብትግርኛ ኢና ንዛረብ ብኡ ሕጂ ሰላማዊ ሰልፊ ሰብ ክትብል ትኽእል ኢኻ ግን ከምዚኦም ዓይነት ነገር ሓደ ነብሶም ኣድሒኖም ካልኣይ ሃገሮም ኣፀዊዖም ነተዓዊቶም እዮም በዚ ክሬዲት ክወሃቡ ግባእ ሃገሮም ኣፀዊዖም ሃገሮም ናብ ካልእ ደረጃ ሓሊፋ ናብ ካልኣይ ናብቲ ምድብ ሓሊፋ ኣላ ሳልሳይ ድምፂ ናይቶም ተኣሲሮም ዘለውን ናይ ህዝቢ ኤርትራ ዝነብሮ ዘሎ ሰምን ኣቃሊዕም ኣሎ ሕጂ እንታይ ኮይኖም ዘይምለሱ ኣብ ኤርትራ እዛ ዜና ሰማዖ ፀኒ ኣብ ኤርትራ ሲ ጨቋኒ ጉጅለ ስለ ዘሎ እኹል ቀረባ ስለ ዘይብሎ ብሕሰም ስለ ዝነብሩ ነቲ ህዝቢ ከዓ ድምፂ ኮይኖሞ ማለት ሕጂ 3 ዓመት ኣብ ክንዲ ምዝራብ እዛ ውሳነ እዚኣ ድምፂ ናይ ህዝቢ ኤርትራ ኮይና ተገልግል ማለት እቲ ጥልመትን ክድዓትን ብዓቢኡ ኣባኹም ስለ ዘሎ ብዙሕ ኣይንገደሰሉን እቲ ከም ኤርትራዊ ዜጋ ኾንካን ሓላይ ህዝቢ ኤርትራ ኾንካን ብዓቢኡ ከዓ ሓላይ ሃገርና ኮንካ ክትመፅን ከለኻ ክሕፍረካ ይግብኦ እዩ ምክንያቱ ናበይ ኸይድካ ከም ዘለኻ ጽቡቕ ጌርና ስለ ንፈልጥ ንስኻ እውን ስለ ትፈልጥ ብዛዕባ ሃገርና ኣይምልከተካን እዩ ብዛዕባ ሃገርካ እንተተሓስብ ጽቡቕ እዩ ጥልመት እኮ ኣብ ኩሉ ሃገር ዘሎ እዩ ክድዓት እንተላይ ንሱ ማለት እዩ ኣብ ኩሉ ሃገር ዘሎ እዩ ንሕና ንበዓልና ካብ ሃገርና ክንወፅን ከለና ከዲዕናይና ወፂና ብሕጋዊ ደይኮና ወፂና በቶም ከም በዓል ከመኹምን ካልኦትን ዘለዉ ፀረ ሃገርናን ፀረ ህዝብናን
መንእሰይ ካብ ሃገሩ ንኽወፅእ ብዙሕ ሰሪሕኹምን ትሰርሑን ከዓ ኣለኹም ኢኹም ብዝናትኩም ስነ ሓሳብ ተታሊሉ ሓደ ኽልተ ዝታለል ኣይሰኣኒ ኣሽንኳይ እዚኦም እቶም ተቓሊሶም ዘቃለሱን እቶም ተዋጊኦም ምእንቲ ሃገር ንኽብሉ ዝሰንኮሉን መሪሖም ናጽነት ዘምጽኡ ኣዋጊኦም ናጽነት ዘምጽኡ ድሕሪ ናጽነት እውን ካብ ሃገርና ዝወፁ ኣለዉ እዮም እዚ እኮ ሓድሽ ኣይኮነን ከምቲ ኣቐድማ ቢለ ዝበልክዎ ብበዓል ከማኹምን ካልኦትን መንእሰይ ካብ ሃገሩ ንኽወፅእ ብዙሕ ሰሪሕኹም ኢኹም ወላ ሕጂ ትሰርሑ ኣለኹም ከምዚ ዓብቑም ነገር መንእሰይ ካብ ሃገርና ክወፁ እንከሎ ሓጎስ ይስምዖም ኣብ ሃገርና ጥራሕ ዘይኮነ ኣብ ኩሉ ሃገር ዘለዩ ኣሽንኳይ እዚኦም እቶም ሃገር ዘምጽኡ ተዋጊኦም ዘዋግኡን ድሕሪ ናጽነት ህይወቶም ንኸማሓይሹ ንኽሰርሑ ማለት እዩ ናብ ስደት ኣምሪሖም እዮም ኣዳምሲ ኣደጓለያ ንዓይ ሕጂ ኣነ ምስኡ ዝማዳ ገለ ይኮነ ተሰሚዕን ዝዛረብ ዘለኹ ንዑ ግን ሓደ ሕቶታት ክሓቶ ደለ بعد حرارة خرسنا كأتى يا شعر مش وصلنا بلوكيراتني تليفوني قال كل سيد الله أنا سلا بقنعني أنا نسي قديمة تليفوني سيد الله ساقن تليفوني مش وصلت بلوكيراتني سلام عفوكم سلام زحمة عندي هاتبو دهلاك حفتي كم يمسخي سمار حفتي كم يمسخهم زاوية مثلا بدعمي إيموشن كوينة الله سوري عتحزو لي دون أمبات أبكستي عتي الله أنس دهلاك حفتي إذا تجبروا وتصبحوني جين كم دك أون طلع عتبولكم صباحي دهلاكي أنسي أدمسي أدقوا معي هجي أنا مسؤول من الزمادة قلي كون أنت سمعني زارب زلق نعوجين حدا حتى تدك حتى دل مني مش مقابل سخان سانتا فعليكم دهم دلهم بحسابكم دلهم يلا بحسابنا طلع نيرنا نخرنا دمتنا بحساب لهم حجب حال ريليشن شو لهم أي تفعلوا من دلهم لا زاور حزي عينا قرب قرج أو تشاولنا مخمس تجبرنا سايبلكم أنا مارس بالبعد يا زدوي لا خمس مبالاسي قري مني قرب شوكوين إيشي دحر منال بعد تساليت أو مالتي سمار حفتي نتاقوالي ترح حدا راقب لك تاهي أبقوالي تبو جيري عبيها سقاب حج مالتي ني علمكم يتفعلالي بلوكيرات النكويلكا لو تقبروا تخيل ولا نعرف زغل لك يا بلوكيراتني بلوك سني حماقاتي ولا حنت خزارب ديك السد بلوك تقبر وي تادي ماسيكاش كوينا ودا لك حفتي تزارب ده تادي sometimes نسبات فراري خلا كان يتزلو كونكشن تي قالو خادي هاي لهانغلي خاد ودا خمس لك قال لي خال انا نقايو انا نايل كم سبسي دالك كم سبت بعد ناس كستا يكون نورمال إن شاء الله ما كم زي قلل تبلو لحدا نجر كم يعنس قلل ليلة ندعرخو تيجي أخي حج خمس رحمة خمس لاعات أني حيلا من حج من البعض كم زي تمارع أمي مودي أمي ملامني كم بلوك دقابورة توين مثلا أي تمارع أو أي بلوش كوينا أرزياسي نايس تميتو يوم تبهي لمبر أي فلتوني ما بزنا مرعو سبيل بالناس أي محلون تراسنا نانا هيكون عندك حفتي بالدعبان لا حفتي أبو كم أملك لكل هنا واحد كنا يكسفل تاني بوشتي أوكي ما أوكي وما أبلاس سمح حالة سبيل أول سلام يوم تبها هي لمبر أي سمح حلو أي كورينا إذا هذا سلكان أوكي ولا حنت تصب دسك بلا خالي نسونا مدرك حتى ولا حنت سيكون عندك حفتي زرا باجين ولا دحر سليت ولا خاطر خبوت خلي خمسة وانت عم تسابعكم انت انا ولا حنت لو برختي عجين دخلنا تفلتي اخنا سدات نغاري حدا راكين قاليكين حدا راخال دبلوي بالله دحن كراخ خبولي كله اسئله ثانك يو بتعمي زغرم دقي رحلات عجب نابينا نخي زلنا انتينا نخون زلنا مرد أبيناكو كم زخلو دي قال كدان كيورتكا كم زلو إزي كزارب سنحود دي كابا زرار بؤون تعزيبناينا تشرشري زلو لبي تفيقو زلو حقيقة دي تتقبيو سلو زغونو كشرشر قدني ناي لبا ما تخزارب سنحو حما اي تزاربان ولا نعاون حما اي تمنيلان نساون تعمتيا حدرا خاقين نقالي مزراب اندي خاتسئن أبسدت انتاينا نخون زلنا يقرمي تبا ايسوم ديكونو نيشتي أمونقوم فحفحي كم زلو يكزارب سنحو إذا خا أب حدار زلوي تبأس تعرق أب حدار تسحق تسعود أب حدار زلوي أوش تور حز أكل نساء كل ودي أتو كال سبعي تفتش على أبز مسيخا سبعي رخيبة مارتي إذن أب تيك توك ندام مسخن كنا مرعوك منا زي تفلت زي تفلت كم يجركن نب حدار تقطوا مالغن منيو منيا انتاويتيا تبايخه كميو نايتو تبعتيون تبايو مفلات يقد سكايو كابز الجراج
ورحهم غيرم زلو او وشت ورحجين قال كيدان كيوردو انت خم سرحت كزارب يصنيحو بزحات دق تبعتيو احواتنا ناي بحقي اب سدات ايطعممن بزحات لو دق نسيو احواتنا ون اب سدات ايطعمنن التهاجر ديو طماينادنا قيرنا انتينا نخون زلنا مرد ابيناكو اسك نفاقر كمزي كسمعن كلخا هو ولا تحدار يفرحكاي نيشتي تقراجخا نابكال سباي تخيت تخوينا ازكو زفرحي حدار نخيت تقبر كمزي كسمعن كلخا سلمنتاي ابصقم اتيلكا فرحي يحزكاي ناملاخ لبام سبيتي هابني اخاتبلو اتاغوان سيتون لبام سباي يهابني اتبل حداركا متى نخمقر حقوس كونكا اب حدار نختنبر ناملاخ تلمونيخا فتحن فليبوس يا اخلوم كساب معسكم مرحو شكرهم نردا يا اخلوم فتحين حقوس كشا كساب معس جنزب كوتر انا كوترلو يا اخلو فتحين ابراها خاصة 4 عمت بيت ما صرت ما حدر يا اخلو فتحون سياس كود 20 حدن عمت كساب حجب قالسي فتحون سياس يا اخلو انبسا نقفا يا اخلو كساب وخاريا زخوناي نصبيو يا اخلو فتحين حلفت دق نستيو فتحي حدار نقبرا دق نعبيا فتحنا ديراتنا فتحي ناس كانوا منقريس انتي تخاف تخون نصبي لنا كساب غدغاد سب مرحكايو فتحي ازكو نايتعنا يكونن اذا سبزي حميمي زلو نايتعنا صقم غيرلو اي حفر انديخه فتحي نمرحتنا بعلي كما حدركم كمرحكم لتهاجرنا كتعربا كتطفا كحيت ابلكا اثيوبيا كتركبا نسودي حلمهم سلازي يكونلهم بچنقز زاكل بسጭት زاكل اب كم زرجايم بصيحم زلو بقى فقدو غدنا اندخاتكا عبدبت مبالن مصلالن كم زخوينهم تريفهم አለው ጌና ጽቦ ጌርኩም ክጽለልዩኹም ክትዓብዲኹም እዚ ሕማም እዚ ኸኣ ቀሊል ስለ ዘይኮነ ንኽወጽእ ኣሸጋሪ እዩ ንዓኹም መድሃኒትኩም ኣብዚኣ ኣብ ስደት ክርተት እንዳበልካ ኣብ ፈቆዶ ማርሸቤቲ እንዳኸድካ ዳውን እንዳበልካ ኣብዚኣ ኣብ ስደት ምዕራግ እያ ኣነ እኳ ጽምዶ ይብለን ዲ ሕዚ ጽምዶ ይብለን ምክንያቱም ጽምዶ ሕዚ ኤርትራን ግብፅን እዩ ነቲ ጽምዶ ክልቲኦም ጸሚዶም ኣብ ውሽጢ ድማ ቅርንጫፍ ኣብ ትግራይ ተኸፊተሎ ናይ ሻዕብያ ቅርንጫፍ ኣብ ትግራይ ዘሎ ቅርንጫፍ መፈጸምቲ ተይኾነስ ኮንት ኮይኖም ሻዕብያ ኮይኖም እዮም ዝፍጽሙ ዘለዉ ምክንያቱም ኣኸይቦኦም የካይደለው ጉዳይም ይፍጽመለው ልዕሊ ሻዕብያ ተጣበቕቲ ኮይኑ ዘሎ ትግራይ ሕዚ ኣብ ትግራይ ዘሎ ሻዕብያ ልዕልቲ ናይ ኤርትራ ዘሎ ሻዕብያ ተጣበቕ ኮይኑ ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ሓይል እዚ ዕላማ ይሓደ ገይርዎም ዘሎ ስለዚ ምኸተ ይተወደአን ምኸተ ዝውዳእ ማለት ፌደራል መንግስቲ ምፍራስ ማለት እዩ ስርዓት ምፍራስ ማለት እዩ ዝገርመካ ድማ ስርዓት ቅድሚ ሕዚ እንታይ ንብል ነርና ኣምባገነናዊ ስርዓት ደርግ ንብል ነርና ኣምባገነናዊ ስርዓት ደርጊ ፋሽስታዊ ከለመለ ንብል ነርና ሕዚ ድማ ኣምባገነን ስርዓት ብልጽግና ንብል ስርዓት እንታይ ዓይነት ስርዓት እዩ ዘሎ ናይ መን ስርዓት እዩ ዘሎ ሓደ ፓርቲ ወይ ድማ ሓደ መንግስቲ ስርዓት ቀይሩ ዝበሃል ቅድሚ ኩሉን ልዕሊ ኩሉን ሕገ መንግስቱን ተቀይሩ እዩ ሕዚ ዘሎ ፌደራላዊ ስርዓት እቲ ህዝቢ ትግራይ ዝተቃለሰሉ ቅድሚ ሕዚ እኳ እንታይ ኢና ንብል ነርና ንላዕሎ ነርና ሕገ መንግስቲ ከፍርሱ ይመጽዩ ፌደራል ስርዓት ፍሪሱ ሃዳው ስርዓት ክምስርት እዩ ኢልና እቲ ህዝብና ላዕልናዮ እዚ ሕዚ መጽዩ ዘሎ አንጻር ሕገ መንግስትን አንጻር ፌደራል ስርዓት ይልና ፌደራሊስት ኃይል ዝበሃል እውን ክጣይሽ አለው ኢልና ብዙሕ ሐቀት ከይድና አመንጎ ይተዓወትናን ማለት እዩ ግን ሕዚ 8 ዓመት ገይሩ ሕገ መንግስት ኣሎ 8 ዓመት ገይሩ እቲ ንሕና ንሃለና ዝተጣየሸን ዝሃነጽናዮን ስርዓት እዩ ዘሎ ማለት እዩ ሕዚ ዙ እዩ ክፈርስ ዝበሃል ዘሎ መንበለኪ ጽምዶ ናይ ኤርትራ ምስ ግብጽ እዩ ዘሎ ምስ ካልእ የለን እያ ትብል ዘላ መን ኢኹም ኢልኪ ምስ ሱዳን ከ ኣይረኣኽዮ እንዲኺ ምስ ኣምሓራ ምስ ትግራይ ምስ ዓፋር ኮታ ወዘተ ንነዊሕ ዘቃመተ ሱርሒ ዘሎ ናይ ሰላም ጽምዶ ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕኩም ዘሎ ኣይትፈልጥ እንዲኺ እዚኣ ሕጂ ኩርኩር ናይ አብ አሕመድ እንዲያ ትኸውን ዘላ
ነዚ ናይ ሰላም ጽምዶ ንኸፍርሱ ብዙሕ እንዲዮም ዝጽዕሩ ዘለዉ ኣብ ማስ ሚድያ እንተመጹ ብገንዘብ እንተዓሰቡ ብሓሶት እንተኾሰሱ ምኻነ ኣብዎም ዘሎ ሓቂ ኩሉ ግዜ ሓቂ ስለ ዝኾነ ሓቂ ኣይትሰዓርንያ ንሓሶት አንጊስና ንሓቂ ክንስዕር ኢና እዮም ዝብል ዘለዉ ኣብ ትግራይ ዘሎ ሓይሊ እውን ቅርንጫፍ ናይ ሻዕብያ ይትብል ዘላ ቅርንጫፍ ማለት ከምዚ ጨንፈር ይመስለኒ እቶም ኣብ ትግራይ ዘለዉ ከም ሻዕብያ ትሪኦም ዘላ ኣብ ክንዲ ከምዚ ኢል ክትዛረቢ ብዛዕባ ህዝብኺ እንተተሓስቢ ኣይመሓሸን ነጢርካ ኸይድካ ናብ ሻዕብያ ናብ ሰራዊትና ናብ መንግስትና እንታይ ዘኸይድ ኣለኩም ነዊሕ ከይኸድኩም እኮ ኣብ ሃገርኩም ብዙሕ ጸገም እዩ ዘሎ ብዓብዪ ኸዓ ኣብ ክልልክ ማለት እዩ ብዙሕ ጸገም እዩ ዘሎ ነዚ ጸገም እዚ ንኽትፈትሒ ክትፍትንለኪ ንሕናን ሓድነትናን እቲ ንኣምኖ ኣጽዋር ካብ ጻት ንጻት ጥሙር ሓድነት እዩ ጽኑዕ ዕርድታት ስለቲ ሓቂ ግና ዘይርስዕናዮ ክንዝክር ትማል እኳ ዘይረዓድና ዘይተንበርከኽና ዘራያት ብሕልኮ እናተበራረዩልና በይንና ክንከይድ ርእስና ኽኢልና ቃልሲ ክሳብ ዓወት ዝነበረ ጭርሖና ትማል እኳ ኣላሽ ዘይበልና ምስ መውጋዕቲ ኽልተ ኾላሊትና መስዋዕቲ በጃ ሃገር እናደጋገምና ትማል እኳ ዘይነባዕና ዘይቈዘምና ሕፃናት ክጥበሱ ክሓሩ ብናፓል ብታንኪ ኽርገጹ ወላዲት ምስ ዕሸል ብሓዊ ኣንዲዶም መንበሪና ብማዕበል ከሳድድዎ ህዝብና ትማል እኳ ንፍጹም ሞት ዝፈረዱ ንሕና ኸይሞትና ንሳቶም ዝኸዱ ዝኹሉ ትልሚ ዓሎቕ ንጥፋኣትና እናፈከሩ ሓያላት ኢና ዝበሉና ግና ኣለና ንሕናን ሓድነትናን ኤርትራ ሰማያ ምድራ ባሕራ ገንሸል ዝተቐበለ እዩ ብደም ዛራ ሎሚ ድማ ሰላም እናጓዘመ ኣብ መሽጓራጉር ቲቪ ከንፈር እንተፈከረ ሕቋን ደክሲዩ ሕርኽራኽ ዝጸረረ እምበር ንሕናሲ ሕጅውን ኣለና ታሪኽ ከይድገም እናፈራሕና ሕሉፍ ኣይክንርስዕን ኢና ዝነበረ ረዚን ኒሕ ክቡር ዝኸበረ ኣሽሓት ሰነድ ታሪኽ ዝተኸመረ ኣሎ ኹሉ ምዝጉብ በብእብረ ደጊም ክንህሉ ኢና ንዘንቲ ዕለት ንሕናን ምድሪሉል ባሕርናን ምስ ጸጋታት ወርቂ ነዳዲናን ሕጅውን ንሕናን ሓድነትናን ኤርትራያን መዋዕልና ዝኾስኮስናያ ብዕጽምቲ ደምና ኣብ ሓደ ደቂቕ ኣብ ልብና ሰፈሮም ይኹን ኩሎም ስዋዕትና